جی، ما ہمے گوشاں کہ سری دو جاہ بہ، یکے تے گپ نہ جنگے دشمن ءَ یا ہما کہ دشمن ایجنٹ کہ بلوچ آئین پہ جی گپ نہ جنگے، یکے ڈکٹیٹری۔ ما ہمے گوشاں دنیا ءِ پنچمی مزنیں طاقت ہے پاکستان ءِ فوج۔ اور نفوس ءِ دری باز زیادہ، میں کہ دنیا ہفتمی ہے، پنچمی ہے، ہشتمی ہے، تو آئی پاپولیشن اکر باز ہے۔ او ما آئی ڈسپلن ءَ دیست و وسی ڈسپلن اگر ما ایر کنوں کہ انگریزی الفاظ ہے، ہوچ پوچ، ما یک ہوچ پوچ فوج بو یا سیاسی ٹیم بو، گڑ ما آئی کٹگ نہ کنوں۔ ما کہ سخت ڈسپلن ایر کنوں، مخلوق میں سامنے الزام جنے کہ ڈکٹیٹر، ڈکٹیٹر تک کہ یک ڈسپلن ایر کرے، آ ڈسپلن ءَ تک کٹگ کنے، اے وسی آزادی ءَ یا غلامی ختم کسا کرے۔ تہ نند ہما 200 سال پیشی سوچ و مینٹلٹی ءَ گوں نندے اور کار کنے کہ بھائی، ہر چی مطلب کہ من گوشاں ہمارگا بی، بلکہ من بعض وقت اش کرگا، من سرمچار دی مرگانی شکار کرے، اے کرے، ایک ڈسپلن نیست۔ فائرنگ بیگے، سیرا دی فائرنگ بیگے، ایدا دی فائرنگ بیگے، تک یک ڈسپلن فوج بی، تو یک یک چی وسی حساب دارے، یک یک چی کنٹرول دارے۔ وتی پالیسیانی کنٹرول دارے۔ اودا ایرگا نیست۔ اودا مئے تکا من گوشاں کہ دشمن ماکسئی چی مئے جند عادت ہم ایرگا تعلق داری، برادری اور گڑا آئی ہر چی معاف کنگے۔ کسے کہ منا جوان ات گڑا آئی ہر بدی منا ظاہر نہ بی، ہر خرابی ظاہر نہ بی۔ نی اے ڈسپلن اگر اے گوشاں کہ ڈکٹیٹر ہے، گڑا آئی مرضی ہے، لیکن بغیر ڈسپلن مباں یا بانگا دگر کسے بی، بغیر ڈسپلن بلوچستان آزاد نہ بی۔ آئی ڈسپلن فوج ضرورت ہے، آئی ڈسپلن پارٹی گزر ہے۔ اور ڈسپلن تا ما اگا شس کنو، ہمیں اولی روایتی تعلقات کے بی یا قبائلی تعلقات یا ہما منطقہ چی مخلوق چی، آ مارا کامیاب نہ کن۔ یاد کن، مئے دشمن باقی ہر چی ہیں، پست ذہنیت ہے، پست مخلوق ہے، لیکن آئی فوج باز ڈسپلن ہے۔ انگریز ءَ وسی انٹرسٹ ءَ، وسی مفادات ءَ، آئی باز ڈسپلن ہے، فوج ٹہینت و داسے نہیں، آئی ہمارا مقابلہ ڈسپلن ہے، مقابلہ ڈسپلن ہے وہ کرے۔ اش نہ کہ ما بیوں وسی اولی فطرت، طبیعت، تاب گڑکار کو، گڑ ما کٹو نا۔ اور دومی تو گوشے کہ ما کہ آئی پہ منا گوشی کہ گپ نہ کناں یا سخت ہے، ما آزادی لوٹگوں۔ ہمے بلوچ کا یا بلکہ پاکستانی سیاستدان کا کہ گوشے کہ آفر کرے ما گپ جنوں چے؟ اے وت دگرانی یک اہلہ کار جوڑ بیس پیداگ مئے تکا۔ ما آزادی لوٹگوں اور ہما بلوچ کہ اولا وسی آزادی خیر باد گوشتے کہ من آزادی ضرورت نہ، ما پاکستانی پارلیمان اب کار کرے یا پاکستانی سسٹم اب کار کرے، آ مقصد دومی الفاظ غلامی وسی من سگتی۔ گڑا آئی گپ جنگ فائدہ چے نا؟ اور پاکستان سیاستدان گپ جنگ فائدہ چے نا؟ اگر گپ جا، ہاں، پوائنٹس انی سر بیا کہ تہ مئی سرزمین سر قابض ہے پاکستان، تئی پرائم منسٹر ہے، تئی فوج ہے، تہ بیا اے ملک از در کف، مرائیں سر بیا گپ جنو۔ دیگر از علاوہ ما چیزے گپ جنو، مطلب، تہ غلامی اندر منا چکر بینیفٹ دست گرے، چکر مفادات فائدہ دست گرے، گڑ تئی گڑ تو ما اولا شما چیز دے پھر گوشتو کہ مخلوق ہر وقت اے سسٹم یا نیگوشیشن یا یک مذاکرات رواں، آ وسی مفاد گندے، مارا وسی قوم مفاد، وسی سرزمین مفاد گندگی، آئی اب ترا سخت بیگی، کہ گوشی فلیکسیبل نہ بیگی، فلیکسیبل بیئے، ترا بور ہے نا، ترا ہزار طریقہ، اندیا مڈی ہے لالچ دیا، اندیا ترس ہے لالچ دیا، اندیا تی چی ہے، و تی مخلوق نزدیک آ رہا، تی دوست آئینی لالچ۔ مقصد ایش کہ ہمیں ڈسپلن آ رہا، گوشو سخت گیر ہے، سخت گیری نہ، ترا وسی ملک ہے آزادی ہے سر کمپرومائز ہچی حالت ہم نہ۔